آہدن جو تساں نکے پہلوان ہیوے، ولا جیڑھے ہار جیت ویندے سے، اوں ویلے آہدن جو نکے پہلوان دے اندر وݙا۔ میں ولا انہیں کوں آکھیا وی ہک دفعہ، جو نکی جئی چوٹی ہے، اتنی اوندے اندر طاقت ہے جو اے اپݨے کھاوݨ کیتے، اپݨے ایندے کیتے اتنی وزن چیندی ہے، جیڑھا ونڄ تے اپݨا گھر بݨیندی ہے ہر شے۔ تے اساں نکے جئے بندے کجھ نہیں کر سڳدے۔ ہاں، بالکل۔ اساں انہیں کوں ہرا سڳدے۔ ہاں، بالکل۔ دماغ ہووے، طاقت ہووے، پھرتی ہووے، ہر شے ہووے، تاں ولا بندہ کون جیڑھا نہ ہووے۔ ہاں، گڈ، گڈ۔ جیویں آندن پئے، تاڑی وڳاؤ، تاڑی، تاڑی۔ Very good. ایݙو آ ونڄو، ایݙو آ ونڄو، ٻہہ ونڄو، سارے میݙے بھرا اتھاں آ ونڄن۔ اتھاں آ ونڄو۔ ایں پہلوان دی حوصلہ افزائی تھیندی ہے۔ آ ونڄو، ایݙے آ ونڄو میݙا بھرا، آؤ۔ پہلوان دی گپ، آ ونڄو، آؤ۔ اٹھو، آؤ۔ اتھاں آ ونڄو بھائی سرفراز۔ چلو بھائی۔ اے ہݨ میں، تساں کیا تے پیا وے؟ ٻہوں سارے جیڑھا نا کشتی پہلوان کوں ہرائے سے، اڄ او کھڑن، آؤ پچھ۔ چلو ہݨ سݙیندے پئے محمد کالو جاجا پٹھان آ ونڄے۔ بھائی کالو پہلوان آ ونڄے بھائی۔ کالو پٹھان آ ونڄے۔ اے آ ڳئے سائیں، کالو آ ڳئے۔ تے وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں بھائی جان؟ ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے بھائی جان۔ طبیعت ٹھیک ہے، خیر ہے؟ ہݨ میں سݙیساں بلال تیلی کوں سݙیساں، او آ ویسے نا۔ بلال بھائی آ ویسے، توں ٻہہ ویسے نا۔ آ ویسے، بلال بھائی، ٻہہ ونڄو۔ بلال بھائی۔ اچھا، اے ݙسو، ہک منٹ۔ السلام، کیا حال ہے؟ توں ٻہہ ونڄو۔ ہک منٹ۔ پہلوان صاحب ماشاءاللہ بڑی محنت کیتی ہے۔ اے ݙسو، انہیں تہاکوں کتنی کشتیاں ہرائن؟ میرا بھائی جان، میں جیڑھا دیکھنا، میرے کوں چار ٹائم ہرائی کھڑے۔ اچھا، چار ٹائم؟ جی، چار ٹائم۔ چار کشتیاں توں ہار چکے ہیں۔ ہار چکے۔ اتھے توں اپݨے پہلوان صاحب، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، سامݨے۔ اچھا۔ تساں نزدیک آ ونڄو، کیمرہ مین نزدیک آ ونڄ۔ اتھے توں کھڑ۔ اچھا، ہݨ ݙسو ٻیٹھے بھائی کوں، انہیں پہلوان کوں۔ ہاں جی، ݙساؤ کیویں اساں تہاکوں جیڑھا نا کشتی ہرایا سے۔ ہرایا سے تے کیویں تہاکوں جیڑھا نا اساں دا پاتا سے۔ ہاں، ہاں، دا ݙسو، سامݨے ٻہو، کیمرے سامݨے ٻہو، کیمرے سامݨے ٻہو۔ ایݙو آ بھائی۔ اتھے توں، ہاں، اچا ٻول ٻیٹھا۔ بھائی جان، 4-5 دی تاریخ دی وار دا ڳالھ ہے۔ تے میں نال ڳیا لڑݨ جلال پور پیر والے۔ اچھا۔ ایں بھائی جان میکوں چار، 10، پنجاں بندہ ٻیٹھا ہرا ݙتے نے، بھڄ ڳئے، ڈھا ݙتے نے، اے تلے چا کے ڈھا ݙتے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاں بڑی اے انہاں وچ نا محنت کریندے نے۔ اے بڑی محنت کریندے نے میرا بھرا، میرے سامݨے سی اے ادھا گٹو بدامیں دا گھدی ویندے۔ اچھا، اچھا، سئیں پہلوان صاحب، تساں کوئی ٻئی ڳالھ سݨاؤ حال وال۔ اچھا، نہ تساں خیبر پختونخوا جو ڳئے ہاوے تے اتھاں کیویں کشتی جیت ڳئے ہاوے، او ݙسیسو۔ اے ٻیٹھن، آؤ بھائی۔ انہیں نہ تساں ݙسو، نہ تساں آپ ݙسو۔ اساں جیویں ڳئے سے، ساکوں جیڑھا نا ݙر ہی جو اساں کہیں ہار نہ ونڄوں۔ اچھا۔ پچھوں جتنی امیداں ساݙی جیڑھا نا مک نہ ونڄن، جیویں امیداں مک ونڄن۔ ختم نہ تھی ونڄن۔ ولا اساں جیڑھا نا کوشش کیتی سے تے اساں جیت ڳئے سے۔ کوشش جیڑھا کریندے ہیں، سائیں آہدن جیڑھا کوشش کریندے او ہردا کݙی کائنی۔ اساں کوشش کیتی سے، اساں جیت ڳئے سے، اپݨا انعام گھدے سے تے اساں گھر آئے سے، خوشخبری سݨائے سے۔ انشاءاللہ ساݙے ماں باپ بہت خوش تھئے، ولا وی ساکوں جیڑھا نا اساں کݙی ویسوں لڑݨ تے جیڑھا نا اساں ٻئی ہک ڳالھ کریندے سے، اساں جنہیں نال وی لڑے سے، کݙی انہیں کوں کوئی دھک اساں مارے سے؟ کوئی دھک شک نہیں، نہیں، نہیں بھائی جان، نہیں، نہیں۔ دھک شک کائنی ماریا؟ نہیں، دھک شک نہیں۔ ہڈی، ہڈی، ہڈی۔ اساں ہرا ݙیندے، اساں ایویں انہیں کوں جیڑھا نا کوئی زخم، اساں انہیں کوں تلے چا ݙیوے، مار ݙیوے، جے کوئی زخم آ ویندے، جیویں چھڑیٹاں آ ویندے، بندہ جیویں سر پھٹ ویندے، اساں انجے کوئی کیتے سے؟ نہیں بھائی۔ کوئی ڳالھ نہیں کیتا، مہربانی سئیں۔ آرام نال انہیں کوں ہرایا سے، بس اساں آکھے سے، اور ساکوں کوئی ایکوں کیویں ہرایا ہے؟ بلال تیلی کوں کیویں ہرایا ہے؟ ایکوں کیویں ہرایا ہے؟ ایکوں کیا دا پاتا ہوئے؟ ساݙے نال آئے ہن لڑݨ، اے سارے مذاق اڑیندے کھڑے ہن۔ پہلے اساں جیت کھڑے سے، ساݙے کول امید ہے اساں جیت سڳدے سے، کوشش کریندے سے، اساں کوشش کیتے سے، انہیں جیڑھا نا دا پاوݨ دی ٻہوں کوشش کیتی، اساں دا چھڑا گھدے سے۔ اچھا۔ اور اساں جیت ڳئے سے، تے اساں بہت خوش ہے سے جو اتنی پہلوانیاں جیت ڳئے، اساں جیڑھا نا اپݨے گاؤں وچ ڳئے سے، اپݨے گاؤں کوں بہت جیڑھا نا حوصلہ ݙتے سے، ساݙے گاؤں دا سربراہ جیڑھا نا بہت ساݙے نال متاثر تھئے، تے ساکوں آکھے سی جو توں ساݙے گاؤں دا ناں جیڑھا نا روشن کر ݙتی، اساں ٻہوں خوش ہے سے۔ تے جیڑھا انہیں کوں جیویں ہراوݨ پیا سے، اساں جیڑھا انہیں دے دماغ دی کیتا سے ضرورت، کہ دماغ توں سوچا سے تے اساں دا انہیں کوں وٹا، جیویں دا پکڑیندے پئے ہن، اساں انہیں کوں چھڑوایا سے۔ تے ہنگا دوے ہار ڳئے۔ پہلے ٻہوں ݙکھیندے پئے ہن، ہر پہلوان آہدے جو میں اتنی طاقتور ہاں، میں ہݨ تہاکوں ہروا ݙیساں۔ ہاں۔ ہݨ توں جیڑھا نا چٹ کے ایویں توں ہک تھپ دا کائنی تے جیڑھے ویلے بندہ لڑدے اوں ویلے نہ، نہ، پہلوان صاحب، اے ݙسو، تہاکوں لوک آہدن اے پہلوان چھوٹا جیہا پہلوان ہے، انگل کنے کم ہے، تے نہ تہاݙے وچ کیا اتنا نہ دل دے وچ اتنا خواہش ہے تے کیا تساں او کریندے وے، اے ݙسو۔ اساں آہدے سے اساں ٻہوں ساری جیڑھا جیتوں جیڑھا کشتیاں جیڑھا نا اساں اپݨے گاؤں دا ناں روشن کروں، اپݨے ماں پیو دا جیڑھا نا اے سینہ جیڑھا نا کھڑا کروں، جیڑھا فخر کروں۔ نہ سر بلند ہووے، ہاں۔ سر بلند ہووے۔ ہک کوئی وے ݙوہڑا سݨا ݙے، کوئی سرائیکی نہ ݙوہڑا سݨا، سرائیکی کوئی ہک ایویں۔ پہلوان صاحب کوئی ایویں نہ سݨا ݙیو نہ، تہاݙا ماشاءاللہ میں بڑے ہی سݨ، نہ ہے تہاݙا کوئی ہک ایویں کوئی شعر سݨا، یہ شعر سݨاؤ ہک۔ اچھا جی، شعر سݨاؤ۔ چلو سݨیندے سے۔ جی سݨیسو۔ شیر ساکوں۔ بند کر، بند کر۔ ٻولݨا ہوندے۔ بند کر۔ کھاندا شیر سوچ گھناں۔ ہاں، ہک منٹ، سوچ گھنے وال۔ پچا کوئی نہ ویڈیو۔ ہک منٹ۔ شور نہ مچائے۔ ہاں، صحیح شعر سݨا رہے سو۔ پچھلا سݨا ݙیوں؟ جی ہاں، سݨا ݙیو۔ او کاکا، اکھاں وچ اکھاں پا کے دیکھ لے، تو خوف نال ہی ڈر جائے گا۔ تیرے لیے ہتھیاروں کی لوڑ نہیں، تو تے چپیڑ سے ہی مر جائے گا۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 کیا بات ہے۔ اساں تیݙا حوصلہ افزائی کریندے ہیں، مہربانی نا تساں ساکوں ٹائم ݙتے۔ انشاءاللہ ایویں عوام دی خدمت کریندے رہو، ٹھیک ہے نا؟ تاں اے جیڑھے نوجوان نسل ہے، پہلوانی اچ نہیں آندے، انہیں واسطے کیا پیغام ہے، کوئی ݙس ݙیسو۔ اے کوشش کرن جیڑھا نا، اے جیویں ٻالیں نال لڑ سڳدے نیں، جیویں ٻالیں اپݨے جیڑھے نال کݙی لڑدے نیں، ٻالیں نال پتہ نیں کیڑھے، جیویں آہدن جو اساں تہاکوں ہرا ݙیندے تے اپݨے نال کݙی لڑے نیں۔ کوشش کرن جو اساں وݙے پہلوان بݨوں تے اساں ہی لڑوں۔ محنت کرن۔ اے ڳالھ نیں جو بندہ ہار ویندے، بے عزتی تھیندی ہے۔ کوشش تے بندہ کریندے نا لڑݨ دی۔ بالکل۔ جو بندہ ہار ویندے، ولا گھر ویندے، او اتوں ماء پیو آہدن جو تیں کوشش تے کیتی ہے نا، اساکوں جیڑھا نا خوشی ہے کہ توں ڳئی لڑی، ساݙے نال کوشش کیتی، ساݙی جیڑھا نا محنت دا جیڑھا نا ذریعہ کو کیتی۔ ہاں، صلہ ملے، بالکل۔ ہاں، تے اے جیویں نا ٻہہ ویندے نے، جیویں کہ جوائی ٻہہ ویندے، ایبلے ایبلے کھیل اے نہ کرن، جوا کھیݙن، جیویں اے کوئی ایجھا کھیݙ کھیݙن جیندے نال محنت تھیوے تے بندہ جیڑھی شے کھاوے نا، او خوشی تھیوے جو اساں محنت نال ہݨ کھادی تے جو اے جیویں واندے دھپیاں کھیݙن، لڈو یا شے کھیݙن۔ بالکل۔ بہت مہربانی۔ جوش ماری دا پن ݙیکھو پے۔ دا پتر ہی نہیں۔ دماغ ہمیشہ صحیح بدھی تے نہ ڳالھ کرو۔ چل گھنو شروع۔ کھیل ختم ہو جائے گا۔ کیا ہو جائے گا؟ کھیل ختم ہو جائے گا۔ ہاں۔ ہمارے علاقے میں آ کے ہم کو ہراتا ہے، چٹکی بھر کے پہلوان۔ یا! سمیر صاحب کوشش کیتی تھا پن۔ او سمیر صاحب ڈھہ ڳئے۔ سمیر پہلوان زور لئی تھا پن۔ آون، آون، آون۔ کھوکھے تے آون، کھوکھے تے آون۔ کھوکھے تے آون۔ کھوکھے تے آون۔ او سمیر پہلوان ڈھا گھتے، عدنان پہلوان بھی، او پے ڳئے سائیں، پے ڳئے، پے ڳئے۔ چلو سائیں، ون، ٹو، تھری۔ چل سائیں، جیت ڳئے سمیر صاحب۔